قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽي جو 94 هون سالگرهه جو ڪيڪ پيپلز سيڪريٽريٽ ۾ ضلعي صدر علي اڪبر جمالي ۽ پارٽي اڳواڻن ڪاٽيو. ان موقعي تي پيپلز پارٽي جي ضلعي صدر علي اڪبر جمالي ڪارڪنن کي خطاب ڪندي چيو ته قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽي جي مشن تي پيپلز پارٽي موجوده قيادت هلي رهي آهي، شهيد اسان جي شهر ۾ انجنيئرنگ ڪاليج ڏني جيڪا اڄ قائد عوام يونيورسٽي آهي. شهيد ذوالفقار علي ڀٽي نوابشاهه واسين کي ميڊيڪل ڪاليج ڏني جيڪا اڄ peoples medical university for girls آهي. هن چيو ته ملڪ جو ليڊر هو ان کي ڊڪٽيٽرشپ قبول نه ڪيو ۽ ان کي ڪوڙي ڪيس ۾ ڦاهي تي چاڙهي ڇڏيو. هن چيو ته اسان هر سال شهيد جا ڏهاڙا ملهائيندا رهندا ڀٽو صاحب زنده آهي مان وري توهان دوستن کي مبارڪباد پيش ڪيان ٿو توهان جي مهرباني توهان تمام شارٽ نوٽس تي اسان کي پنج ڏهه 15 ماڻهو هونداسين پر توهان ڪافي دوست آيا آهيو ڀلي ڳالهه. سالگرهه جو ڪيڪ ڪٽڻ دوران پيپلز سيڪريٽريٽ ۾ پيپلز پارٽي ضلعي جنرل سيڪريٽري غلام شاهه لغاري، ليڊيز ونگ جي ضلعي صدر مهر افشان ميمڻ، پيپلز پارٽي سٽي جو اڳواڻ خان بهادر ڀٽي، حسين ڪيريو، دائود انڙ، ايڊووڪيٽ اسدالله چنا، علي احمد جٽ، سپاف ضلعي صدر معراج احمد گوپانگ سميت منارٽي ونگ جي اڳواڻن، ڪارڪنن، ڪلچر ونگ جي زاهد چانڊيي سميت ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي پيپلز پارٽي ميڊيا گروپ جي اڳواڻ توصيف ڌامرا پڻ ان وقت موجود هيا.